حياكم الله في معرض صنع في السعودية. هذا أول مصنع سعودي للإنتاج البالون القصديري. احنا متخصصين في البالون القصديري بشكل عام، وفي المناسبات العامة اللي هي مناسبات المواليد، الأفراح، التخرج، والمناسبات الوطنية والحفلات العائلية بشكل عام. وبرضو احنا نصنع على حسب الطلب، مثل بالونات الصنع في السعودية. هذه كلها إنتاج سعودي محلي من ال A to Z ولله الحمد في منطقتنا في الجبيل.